درہبات گلیں چاروکاں، وش آتک ات مئے یوٹیوب چینل ہاگی تامر ساچا۔ مئے چینل ءِ جہد ہمیش انت پہ شما جوانیں تامر ساچانی لکیں تامر، مزن نام و کلانیں نبشتہ کارانی گلگدار و جوانیں شاعرانی شعری کلیپاں دیما بیاریں۔ اگہ مئے چینل شمارا دوست بیت، الما لائک و سبسکرائب بکنیت۔ شرپداریں چاروکاں، مئے لوٹ پہ بلوچی زبان ءِ نودربری و نوک گامی۔ اگہ کسے مئے تامر، کلیپ و شعراں نقد و ایرادی گپت، وتی ہیالاں کامنٹ بکنت۔ یا مئے ٹیلیگرام ءَ وتی دیدانکاں پہ سر و سوجی۔ شمئے سر سوجی و نقد پہ ما جوانیں دلبڈی و دلڈڈی بنت۔ مئے چینل ءَ ہر نبشتہ کارے ءِ ہیال و شعر، تامر ساچی آئی ءِ جند انت۔ ادا مئے دستمانجنی ہچ بزاں، ہاگی تامر ساچ ءَ چنکانی شعرے، تامرے زرت پہ دگہ جاہے ایر کنگ ءَ، گڑا الم انت چہ ہما شاعر، تامر ساچ و نبشتہ کار ءَ چہ اجازہ بگیپت، دگہ جاہے چاپ و ایر بکنت۔ مئے چینل ءِ درگیجگ ءِ واستہ یوٹیوب ءِ تہا پٹ و پول ءِ جاگہ ءَ نبشتہ بکنیت HAAGHI TAAMUR۔ پدا انٹر بکنیت، مئے چینل پہ شما ساڑی بیت۔ ہر وہد پہ شمئے تب و تما ءِ پیلو کنگ ءَ ساڑی انت، ہچ وہد بے ہیال مکنیت، لائک و سبسکرائب شمئے وتی کانال ہاگی تامر ساچ۔